نواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو. نظر وجهنداسين خاص خبرن تي. I S I جو D G lieutenant general Faiz Hameed اعليٰ سطحي وفد سان گڏ افغانستان جي گادي واري شهر ڪابل پهتل. D G I S I lieutenant general Faiz Hameed Taliban قيادت سان ملاقات ۾ پاڪ افغان سيڪيورٽي تي ڳالهيون ڪندو. ملاقات ۾ پاڪستان ۽ افغانستان وچ ۾ اقتصادي، واپاري لاڳاپن ۽ سيڪيورٽي سميت اهم ٻطرفن لاڳاپن تي به ڳالهيون ٿينديون. P P chairman Bilawal Bhutto Zardari ۽ opposition leader Shehbaz Sharif وچ ۾ فون تي رابطو، ٻنهي اڳواڻن وچ ۾ ملڪ جي مجموعي سياسي صورتحال تي ڳالهيون، اليڪشن ڪميشن جي ميمبرن جي مقرري واري معاملي تي به ڳالهه ٻولهه. اليڪشن ڪميشن سڄي ملڪ ۾ 12 سيپٽمبر تي ٿيندڙ ڪينٽونمينٽ بورڊ جي چونڊن ۾ فوج مقرر ڪرڻ واري تحريڪ انصاف جي درخواست رد ڪري ڇڏي. اليڪشن ڪميشن موقف اختيار ڪيو آهي ته ڪينٽونمينٽ بورڊ جي چونڊن لاء فوج لڳائڻ جي ضرورت ناهي، ڪينٽ بورڊ جي چونڊن جي سيڪيورٽي لاء بهترين انتظام ڪري چڪا آهن. اليڪشن ڪميشن تحريڪ انصاف کي فيصلي بابت لکت ۾ آگاهه ڪري ڇڏيو. Army chief general Qamar Javed Bajwa سان آزاد ڪشمير جي وزيراعظم سردار عبدالقيوم نيازي جي ملاقات، I S P R موجب ملاقات ۾ والاريل ڪشمير، ڀارتي اڳرائي ۽ لائين آف ڪنٽرول جي صورتحال تي غور ويچار. آرمي چيف وزيراعظم سردار عبدالقيوم نيازي کي عهدو سنڀالڻ تي واڌايون ڏنيون. آرمي چيف چوي ٿو پاڪ فوج ڪشميري ڪاز ۽ ڪشميري عوام جي حمايت جاري رکندي. وزيراعظم جي تقرير جو مقصد نااهلن تي پردو وجهڻ هو، پي پي عام ماڻهن کي روزگار ڏنو، خان صاحب کسي ورتو. وڌندڙ بيروزگاري ۽ مهانگائي کان پوء وزيراعظم کي دعوائون نٿيون سونهن. اقتدار ۾ ايندي ئي سرڪاري ادارن مان ڪڍيل ملازمن کي بحال ڪنداسين، اڳوڻي وزيراعظم راجا پرويز اشرف جو بيان. چوي ٿو نئون پاڪستان بٽڻ دٻائڻ يا غريبن کي گهٽا ڏيڻ سان نٿو ٺهي. بينڪنگ ڪورٽ مالياتي اسڪينڊل ۾ مخالف ڌر اڳواڻ شهباز شريف ۽ حمزه شهباز جي ضمانت ۾ 15 سيپٽمبر تائين واڌ ڪري ڇڏي. بينڪنگ ڪيس جي جج ايف I اي کان ڪيس فائل گهري ورتي. شهباز شريف چوي ٿو منهنجو رمضان شگر ملز سان ڪو به واسطو ناهي، اسان ڪيس داخل ڪرڻ جو سوچي رهيا آهيون، شگر ملز جو ڊائريڪٽر ناهيان نه ئي پگهار کڻان ٿو. ملڪ ۾ ڪرونا وائرس جا حملا جاري، وڌيڪ 79 مريض فوت، فوتين جو انگ وڌي 26,114 ٿي ويو. 24 ڪلاڪن دوران 3980 نوان ڪيس رپورٽ، مجموعي ڪيسن جو انگ 11,75,558 ٿي ويو. شڪارپور پوليس پاران مبينا مقابلي ۾ ٻن ڳڀرو نوجوانن امداد ملڪ ۽ اياز چولياڻي جي مارجڻ وارو معاملو، نوجوان امداد ملڪ جي وارثن جو ڪنڌڪوٽ ۾ انڊس هاء وي تي ڌرڻو، روڊ بلاڪ، گاڏين جون قطارون لڳي ويون. ڪوئيٽا ۾ سبي روڊ وٽ موٽر سائيڪل ۽ ٽريڪٽر ٽرالي ۾ ٽڪر، ٻه ڄڻا فوت ٿي ويا. فوتين ۾ خان محمد ۽ محمد پريل شامل. ۽ سنڌ جي مختلف علائقن ۾ وقفي وقفي سان ڪٿي هلڪي ته ڪٿي تيز برسات جو سلسلو جاري، ڪراچي ۾ برسات کانپوء مختلف واقعن ۾ 4 ڄڻا فوت ٿي ويا، مختلف شهرن ۾ برسات جو پاڻي بيٺل، عوام پريشان.